عبادت نوں قبول فرما۔ بانیانِ مجلس دی سائیو جمیلہ فرش وچھایا منظور و مقبول فرما۔ حاضرینِ مجلس سنی شیعہ حضرات دا ذکر پاک اچ ٹر آیا منظور و مقبول فرما۔ دعا نوں شرفِ قبولیت عطا فرما۔ برادر محترم بھائی عابد خان صاحب دی توفیقات اچ اضافہ فرما، بھراواں دے جوڑ سلامت فرما، خاندان دے جتنے بزرگان دنیا توں ٹر ڳئے، ذکر دا ثواب، قرآن و فاتحہ، لنگر نیاز دا ثواب انہاں مرحومین دے نامۂ اعمال درج فرما۔ دعا نوں شرفِ قبولیت عطا فرما۔ رب صل علی عبادت۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ ولایت! علی ولی! نعرۂ ولایت! علی ولی! نعرۂ حیدری! أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ قال الله تبارك وتعالى في القرآن الكريم: فأينما تولوا فثم وجه الله. صلوات۔ اللہ دی لا ریب کی، توجہ میرے پاسے کریسو۔ اے معمول مطابق اے چیزاں چلدیاں۔ اللہ دی لا ریب کتاب دے وچوں عظیم فرمان بیان کرݨ دی سعادت حاصل کیتی۔ جتنا بندہ قبر حسین دا احترام کرسی، اتنا ہی اتھوں حاصل کریسی۔ جنہاں قبر حسین دا احترام نہیں، تاں پھر اس حسین دا ذکر کرنا ہی چھوڑ ݙیو۔ بانیان دی مجبوری ہے، ظاہر ہے 8، 10 بندے نامور پڑھدن، جنہاں دا انہاں حکم ݙتا ہے، سیکرٹری صاحب نے انہاں دا اعلان کر ݙتا ہے۔ جتنا ٹائم ݙتا گیا، اسے دے اندر نوکری مکمل کرنی ہے۔ تو چند منٹ جتنے بھی مولا دے مداح خوان مجلس وچ موجود ہن، احترامِ منبر حسین دی خاطر خاموش ہووݨا چاہیے۔ جھگڑے دا ناں ذاکر نہیں۔ کم از کم کوشش کرو اپݨے معیار نوں خود بلند کرݨ دی۔ او تداں ہی ہوندا ہے جداں بندہ مظلوم کربلا دے ذکر دا احترام کردا ہے۔ تو مالک تساں عزاداراں نوں قیامت تک آباد و شاد رکھے۔ اللہ دی لا ریب کتاب وچوں عظیم فرمان پڑھیا، جنہاں نوں سمجھ آ ڳئی او بندے ٻول پئے۔ خالق لم یزل فرمایا، تساں جیڑھے پاسے ہی نگاہ کریسو، میں اللہ نظر نہ آساں، میں اللہ دی وجہ نظر آسی۔ چھیویں امام توں تفسیر پچھی ڳئی، مولا، او اللہ دی وجہ ہن کون؟ اول توں آخری بندے تئیں توجہ دا طالب ہاں۔ رئیس مذہب جعفریہ، آسمان ولایت دا چھیواں تاجدار، ملک ولایت دا چھیواں والی ارشاد پیا فرمیندا، دنیا والو، نحن وجہ اللہ، اللہ دا چہرہ اساں 14 ہیں۔ یا انج نہیں، آخری بندے تئیں اچا نعرہ حیدری۔ اس دا نام مجلس حسین، ایک پیغام مجلس چوں پہنچ ونڄے تو واللہ بانی دی محنت پوری ہو ڳئی۔ ترائے محمل، بشیر مہاری، مدینے دے ٻاہروں قافلہ پہنچے۔ سی کجھ ہی پڑھنا ہئی۔ ربیع الاول دا مہینہ ہے، اسے مہینے چ بھرا مرا کے وطن تے ولی۔ جمعے دا روز، 8 ربیع الاول دا دن، جمعے دے خطبے پڑھیندے پئے ہن، بھرا مرا کے نانے دے شہر دے ٻاہروں آئے۔ خیمے لڳن، سادات مومنین نہیں، جتنیاں بچ ڳئیاں ہن، ہک خیمہ لڳا۔ چلو کہ بزرگاں دی سطر پڑھی ونڄاں، انہاں دیاں قبراں نوں مالک منور فرماوے، جنہاں گریۂ اسباب مہیا کیتے۔ او فرمیندے رہندے ہن، جوان گھن ڳئی تے ضعیف ولا آئی، صحت مند گھن ڳئی، بیمار ولا آئی، 120 لے ڳئی تے 12 ولا آئی۔ 85 یا 84 یتیم وچوں چاچا، بسم اللہ کراں، ہزار واری آکھاں، جیندے دل اچ قبر حسین ہے، جیندے دل اچ درد علی دیاں دھیاں دے اجڑݨ دا، بے سخت ہے نکل ویسی۔ اے ذکر نہ ذاکر دا محتاج ہے، نہ مجمع دا محتاج۔ جیڑھے آئے ہو جو ونڄ کے پرسہ ݙے آوی علی دی دھی نوں جو اجڑ کے وطن تے ولی کیویں۔ بسم اللہ کراں بھائی، جوان گھن ڳئی ضعیف ولا آئی، صحت مند گھن ڳئی بیمار ولا آئی۔ بیمار کربلا دا صدقہ، جتنے مومن مریض ہن مالک انہاں نوں شفائے کلی عطا فرما۔ سارے مومن پرخلوص آمین آکھسو۔ سید کاظم حسین شاہ صاحب تکلیف نال ہن، علی دیاں دھیاں دی غربت دا صدقہ مالک سیدزادے نوں جلد از جلد صحت کلی عطا فرما۔ مومن مخصوص دے بیٹے نوں وی مالک شفائے کلی عطا فرماوے۔ اے خیمے لڳ ڳئے، خیمے دا پردہ ہٹا کے صاحب مقاتل آہدن، آہدی بیٹھی ہے، نانی دا شہر مینوں قبول نہ کرے، میں اجڑ کے ول آئی۔ بھرا مارے ڳئے، میری نسل مک ڳئی۔ سجاد بشیر نوں آکھ اعلان کر چھوڑے جو مدینے دے سردار آ ڳئے۔ اللہ ڄاݨے کچھی دے کہیں بزرگ مداح خواں نے جملہ لکھیا، ایویں مدینے دے شہر اچ داخل ہوئے، لوگو، شہر مدینے دے سردار آ ڳئے، قیداں نبھا کے عابد بیمار آ ڳئے۔ اعلان ہر کہیں سݨیا، کوئی مرد، کوئی مستور، کوئی نوجوان، بزرگ، جیڑھا وی مدینے دا وسدا ملیا ہے، ڈیرہ غازی خان آلیو، ہر اکھ پر نم ہو ڳیا، ہر مدینے دے وسدے ایہو پچھیا ہے، غازی ولیا یا کوئی نہ؟ جو عباس، بسم اللہ کراں بھائی، جیندے دل اچ علی دیاں دھیاں دے اجڑن دا درد ہے، بے سخت ہے نکل ویسی، عباس ولیا یا کوئی نہ؟ پچھدے ودن، عباس ولیا یا کوئی نہ؟ مدینے دے سید کتھے قیام کیتے بیٹھن؟ مدینے دے ٻاہروں ڈیرہ لڳو ہے، لوگ جمع پئے ہوندن۔ ایویں ڳلی دا موڑ مڑیا، ہک شہزادہ ہے تاریخ آلے جیندا ناں عبید اللہ یا جعفر یا طاہر لکھیا۔ اے چھاں تے نہیں، دھپ تے کھلا ہے، ہک پیر زمین توں چاوے ہا، ٻیا رکھ چھوڑیا۔ بشیر قریب آ کے آہدا، شہزادہ دھپ تے کیوں کھلا ہے؟ آہدے، وفا اچ فرق آندا ہے، جیندا نوکر ہاں او سارا ݙینہہ دھپ تے ٻہہ کے روندی ہے، میں عباس دا پتر ہاں، حسین دی دھی دا نوکر۔ کیوں کھلوتا ہے؟ سڄݨاں دی انتظار ہے۔ بشیر سر چم کے آہدا، ول ونڄ وت سڄݨ ول آئے۔ اباہلے قدم چا کے گھر دی حویلی اچ آیا۔ اماں، سر چا کے ہݨ نہ رو۔ بی بی آہدی، رووݨ توں روکیا ای، بابا عباس ول آیا ای یا چاچا حسین ول آیا ای؟ نہیں اماں، ہک بندہ اعلان ودا کردا ہے، مدینے دے سردار اجڑ کے ول آئے۔ سردار تاں میرا چاچا حسین نہیں؟ اماں کالے کپڑے پائی ودا ہے، پیریں اچ نعلین ای کوئی نہیں، سر اچ خاک اس، گریبان چاک اس، کالا علم موڈھے دے نال لائی ودا ہے۔ اوندے فریرے دی پریشانی توں لڳدے جو علمدار ماریا ڳیا ہے۔ بی بی آہدی، وت دیر نہ کر، اس بندے نوں دروازے تے سݙ کے لایا۔ اطلاع ملی، اندروں عباس دی اماں، ٻاہروں بشیر ہے۔ پہلا پہلا سوال بی بی او کیتا، اے اعلان تیں کیتا جو حسین ول آیا؟ آہدا، میری سیݨ، میں انج تاں نہیں آکھیا جو حسین ول آیا، میں ایہو کجھ آکھیا، مدینے آلیو، بھرا مرا کے وطن تے ول آئی ہے۔ بی بی آہدی، ٻئیاں ڳلاں بعد وچ پچھساں، مینوں ہکے ڳل دا جواب ݙے، اوں قافلے چ ہک نوجوان ہئی، ہک جرنیل ہئی، جیندا ناں عباس ہئی، میرا غازی ولیا یا کوئی نہ؟ آہدا، میری سیݨ، آمدݨ خیر دی ہووی، تیرا عباس ماریا ڳیا۔ بی بی آہدی، کتنے دیاں دی جنگ ہوئی، کتنے ہن میرے عباس دے نال لڑݨ والے؟ ڈیرہ غازی خان دی دھرتی ہے، زرخیز مٹی دے لوک ٻیٹھے ہو، ماواں دیاں جھولیاں توں لئی کے ہݨ تک مصائب سݨے وے۔ جملہ او پیا پڑھداں جس تے علی دی دھی دی مہر لڳی ہوئی ہے۔ بشیر آہدا، میری سیݨ، ݙیہاڑیاں مہینیاں دی جنگ ناہی، میں تاں ایہو کجھ سݨیا، ابھردے توں شروع ہوئی تے لہندے تے مک ڳئی۔ اکبر دی اذان توں شروع ہوئی، غریب دے سجدے تے مک ڳئی۔ ڈیرے آلیو، اس لفظ دی قدر ضرور کریائے۔ ٹھڈا ساہ بھر کے آہدا، میری سیݨ، میں تاں سݨیا، اکبر دی جوانی توں شروع ہوئی تے بھیݨ دے برقعے تے مک ڳئی۔ میں سݨیا 9 لکھ، 9 لکھ دا نام آیا۔ بی بی آکھیا، میرا عباس 9 لکھ توں نہیں مریندا۔ اس ویلے بشیر ہتھ جوڑ کے آہدا، ناہی 9 لکھ فوج توں لہندا غازی، اوکوں چپ شبیر دی کھا ڳئی۔ اوندی 32 سال دی کل محنت ہک لحظے وچ مل پا ڳئی۔ بسم اللہ۔ اعلان ہو ڳیا، مدینے دے سردار اجڑ کے ول آئے۔ ہر مرد مستور جمع ہو کے مدینے دے ٻاہروں پئے آندن۔ حسین بادشاہ دی دھی نوں پتہ لڳا جو میرے سڄݨ ول آئے۔ ڈھیر سارا جملہ چھوڑ ݙتا، وائن توں مجلس شروع پیا کرداں۔ ایویں نوکرانیاں کوں نال لے کے حسین بادشاہ دی دھی ٹر پئی جو میں سڄݨاں دا ونڄ کے استقبال کراں۔ دائیاں دے ہجوم وچ آندی پئی ہئی حسین بادشاہ دی دھی۔ ہک کنیز آہدی ہے، سیݨ توں ٻہوں وݙی پردہ دار ہیں، راہ تے کوئی غیر محرم ٻیٹھا ہے، ایکوں پردے دا آکھوں چا۔ بزرگ آہدے رہندے ہن بھئی، امام سجاد آکھے، اماں اجازت ݙے، میں راہ تے ونڄ ٻاہنداں، مینوں بھیݨ ملݨ پئی آندی۔ بی بی آہدی، جھڑک نہ ݙیویں، متاں کوئی رلا ہویا سید ہووے۔ کنیز آ کے سلام کیتا، راہگیر پردہ کر ونڄ، جیڑھی پردے چ آندی پئی ہے، ایندی دادی دا جنازہ ادھ رات ویلے چوے آئی۔ سید آہدا، جݙاں میں وسدا ہم، میری دادی دا جنازہ ہی ادھ رات ویلے چوا آئی۔ میں روندا اسے پردے نوں وداں۔ بسم اللہ کر، جینوں سمجھ آئی ہے، ہنج وس پئی ہے۔ بسم اللہ کرنا بھائی، ہولے ہولے آواز آندی ہے۔ میں روندا اسے پردے نوں وداں، مینوں شام کھا ڳئی، میں اٹھݨ ٻہݨ توں لاچار ہاں۔ ونڄ اپݨی مرشدزادی نوں آکھ، میں ہتھاں دے نال پردہ بݨیناں، گزر کر ونڄ۔ واللہ سائݨو، تاں کوئی موت دا مکا ہئی، تے او آہدا مینوں شام کھا ڳئی ہے، تے آہدا ہے میں روندا اسے پردے نوں وداں۔ بی بی آکھیا، جھڑک تاں نہ وی ݙتی؟ نہیں۔ پردہ کر کے لنگھ ڳئی۔ بھرا بھیݨ دی ٹور ݙٹھی جو اباہلے قدم چا کے پیر جا شاہ صاحب گزردی پئی ہئی۔ اس ویلے ٹھڈا ساہ بھر کے آہدن، اباہلے قدم نہ چا، جینوں ملݨ پئی وینی، اونوں برچھی لڳ ڳئی ہے۔ بسم اللہ کراں بھائی، بسم اللہ کراں۔ ایویں اباہلے قدم چا کے خیمے چ داخل ہوئی۔ 100 وچوں 12 بیبیاں زمین تے ٻہہ کے روندیاں ٻیٹھیاں ہن۔ بی بی اشارتاً پچھیا، تہاݙے قافلے دی سالار کون ہے؟ ساریاں بیبیاں اشارہ کیتا، جیندا میلا لباس ہے۔ بی بی کول آ کے کھلو ڳئی، سلام ہی کیتا۔ سلام دا جواب ہی سݨیا۔ بی بی آکھیا، کتھوں آندے پئے ہو؟ بی بی آہدی، شام۔ بیمار نوں جواب تاں بی بی ݙتا ہے، لیکن بیمار نہیں سݨیا۔ بی بی آہدی، میرا میلا برقع نہ ویکھ، میں اکبر دی بھیݨ ہاں۔ میں پچھیا ہے، کتھوں پئے آندے ہو؟ شام۔ کیوں ڳئی ہاویں؟ قید ہو کے۔ آہدی ہے، قید ہو کے جو ڳئی ہاں، تیرے بھرا کوئی نہ ہن۔ بی بی آہدی ہے، کربلا میرے بھرا مارے ڳئے ہن۔ آہدی ہے، ݙساں دلے بھرا مرا کے جیندی ودی ہیں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، تیرا جو 40 دروازہ بند ہے، توں کیوں جیندی ودی ہیں؟ ساریاں بیبیاں دے پاسے ویکھ کے آہدی، میں اکبر دی شادی دی تانگھ رکھی ودی ہاں۔ او میرا نانے دی شکل آلا ولسی، سہرے پیسی، میں پل۔ مرحبا بھائی، سینہ پیارا نہ کرنا۔ تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ جیڑھے چھوٹی اولاد والے ٻیٹھے ہو، ہݨ جیڑھیاں بچ ڳئیاں ہن، کربلا والے پاسے منہ کر کے آہدن، اکبر آ، بھیݨ جݨ جیندی ودی ہئی۔ آہدی ہے، ول ڄلوں اے ساݙے سڄݨ نہیں۔ جݙاں ݙوجھی واری سیدہ مومنہ پردہ کر کے بھرا دے کولوں لنگھدی پئی ہئی، باقر امام دی آواز آندی ہے، بابا مینوں اجازت دے، میری پھوپھی خالی ولی ویندی۔ سید آہدا ہے، او مدینے دی وسدی ہے، توں شام دا قیدی ہیں، متاں میلا لباس ویکھ کے جھڑک چا ݙیوے۔ آواز آندا، نہیں بابا، میں ضرور وینداں۔ اباہلے قدم چا کے، عورتاں دے ہجوم چ آ کے، پھوپھی دے برقعے دے دامن چ ہتھ پائے۔ آہدا ہے، پھوپھی اماں، میرا سلام ہووی واجب ہئی، سلام دا جواب ݙیوݨا۔ سلام دے جواب دے بعد بی بی the آواز آندی ہے، کون ہے میرے برقعے دے دامن چ ہتھ پاوݨ والا؟ میں غازی دی بھتریجی ہاں۔ آواز آندی ہے، مینوں سنڄاݨ، میں تیرا بھتریجا باقر ہاں۔ کون؟ تیرے سجاد دا پتر ہاں۔ توڑے جو چادر ڈھلی ہے، سیدہ او نہیں سنبھلی۔ آواز آندی ہے، آپ تاں آیا ہے، بابا کن ڳئی ہے؟ آواز آندا ہے، اماں تیری رات تے رت ٻیٹھا روندا ہے۔ ہݨ دوڑ پئی ہے، اتھے آئی ہے جتھے باقر دا بابا رت ٻیٹھا روندا ہے۔ ݙوہیں ہتھ بھرا دے قدماں تے رکھی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، معافی منگݨ آئی ہاں۔ بھیݨ پردہ کر کے لنگھ ڳئی ہے۔ بسم اللہ کراں بھائی، بسم اللہ کراں۔ جی جوانیاں ماݨو، ہزار ویری آکھاں، آواز آندی ہے، معافی منگݨ آئی ہاں۔ بھیݨ پردہ کر کے لنگھ ڳئی ہے۔ سید آہدا، تیرا قصور نہیں، موت دے مارے نوں سنڄݨیندا جو کوئی نہیں۔ میں قربان ہو ونڄاں۔ ہولے ہولے آواز آندی ہے، سجاد توں تاں 23 سالاں دا کڑیل جوان ہاویں، کمر جھک ڳئی، ݙاڑھی چٹی ہو ڳئی ہے۔ بھیݨ دے ڳل اچ ٻانہیں پا کے آہدا، میری اکبر کمر تروڑ ڳیا ہے، تے میݙا تھی ڳیا چمن تباہ ہے، بدمعاش دی پیشی۔ اے واہ پھپھیاں نی ڳئی ہے، جگر سجاد دا کھائے۔ رت کیڑھے مقام تے رونا ہے، رو کے آہدے، ݙٹھا ماء دا میت بدن۔